تیرے در تے آیاں۔ واہ، واہ، واہ۔ تیرے در تے آیاں لجپال سائیاں، تیرے در تے آیاں، تیرے در تے آیاں۔ جنہاں ونڄݨے او ہتھ چاؤ، ماشاءاللہ۔ تیرے در تے آیاں، تیرے در تے آیاں لجپال سائیاں، مندیاں نوں لاویں ڳل نال سائیاں۔ واہ، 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 واہ۔ انہاں ساریاں نوں لاویں ڳل نال سائیاں، تیرے در تے، او تیرے در تے آیاں۔ اور بھائی آصف صاحب، اورنگزیب صاحب، جی، جتنے بھی معزز دوست ٻیٹھے ہو، میں تہاݙا ناں تاں نہیں ڄاݨدا، لیکن زندگی رہی تاں انشاءاللہ زندگی نال گزریسوں انشاءاللہ۔ میں جیڑھا شعر پڑھدا پیاں، حضور، میرے واسطے اعزاز ہے کہ میں اپݨے والد صاحب دا پڑھیا کلام پڑھدا۔ اور ایک دعویٰ ہے کہ پوری زندگی انہاں سرکار دی غلامی کیتی، پر جو کلام پڑھدے ہن، قرآن و حدیث توں ٻاہر کوئی نہ پڑھدے۔ الحمدللہ۔ میں ایک شعر پیش کرینداں اور میں حوالہ وی ݙیساں۔ تساں ماشاءاللہ ایندی اپݨے طور تے اپݨی ایندی ترجمہ ݙیکھسو۔ میں ایک آیت دے حوالے نال ایک شعر پڑھداں اور تساں سݨسو، انشاءاللہ ایمان تازہ تھیسی، کیونکہ سرکار دی بارگاہ اچ جیلے ویسوں، ولا ݙکھڑے سݨویسوں نا انشاءاللہ، ݙکھڑے سݨویسوں نا، واہ، واہ۔ ݙکھڑے سݨویسوں، درد سݨویسوں سرکار کوں۔ تیرے کول آئی درداں دی ماری، تیرے کول آئی، ولو انہم اذ ظلموا انفسہم جاؤ، تیرے کول آئی، تیرے کول آئی درداں دی ماری، روندے گزاری عمراں ہے ساری، ݙکھڑی دے سارے ݙکھ ٹال سائیاں۔ نعرہ رسالت، نعرہ رسالت۔ عامر بھائی، عامر بھائی، تمام مہر برادران، جو جو قاری شفقت رسول مہروی صاحب سے کچھ نسبت ہے، الحمدللہ ہم کی پکی سچی محبت رکھتے تھے۔ یہ مقام کیسے ملا عامر بھائی؟ روز و شب یوں نہ اذیت میں گزارے ہوتے، چین آ جاتا اگر کھیل کے ہارے ہوتے۔ اورنگزیب توجہ، روز و شب یوں نہ اذیت میں گزارے ہوتے۔ حسنین بھائی، چین آ جاتا اگر کھیل کے ہارے ہوتے، خود سے فرصت تھی میسر نہیں آئی، ورنہ ہم کسی اور کے ہوتے تو تمہارے ہوتے۔ اور حسنین بھائی، آپ کے لیے شعر لکھا ہے، تجھ کو بھی غم نے، تمام مہر برادران، توجہ، پنڈال والے آکھن سبحان اللہ۔ حسنین بھائی دعا، طالب دعا ہے سیال۔ تجھ کو بھی غم نے اگر ٹھیک سے پکڑا ہوتا، تجھ کو بھی غم نے اگر ٹھیک سے پکڑا ہوتا، تیرے چہرے پہ خد و خال ہمارے ہوتے۔ تجھ کو بھی غم نے اگر ٹھیک سے پکڑا ہوتا، تیرے چہرے پہ خد و خال ہمارے ہوتے۔ لگ گئی اور کہیں عمر کی پونجی ورنہ، لگ گئی اور کہیں عمر کی پونجی ورنہ، زندگی ہم تیری دہلیز پہ ہارے ہوتے۔ روز و شب یوں نہ اذیت میں گزارے ہوتے، چین آ جاتا اگر کھیل کے ہارے ہوتے، چین آ جاتا اگر کھیل کے ہارے ہوتے۔ واہ واہ۔ ماشاءاللہ۔ حضرات، میں ایک شعر جیڑھا پیش کرݨے، جیڑھے شعر دی خاطر میں کلام پڑھیا ہے۔ میں دنیا بھروں 4 گھنٹے دا سفر کر کے آیا۔ میں پہلے عرض کیتی کہ میں اپݨے والد محترم دے پیار والے دوستاں دے پیار بچاوݨ دی خاطر آیا، پیار لوݨ دی خاطر آیا۔ کتھ دنیا پور، کتھ تھل دا علاقہ، شفقت رسول جو اتھاں دا ہئی۔ آخر کیا وجہ ہئی تساں لوگ اوندے نال پیار کریندے ہاوے؟ اور میں ݙسینا کہ تساں کیا، پورا پاکستان پیار کریندا ہا، کیوں کریندے ہن؟ کہ تیری بات کردیاں ہو میری بات بݨ ڳئی۔ ایݙی وݙی ناانصافی، ماشاءاللہ۔ تیری بات کردیاں میری بات بݨ ڳئی، کیتی غلامی تے اوقات بݨ ڳئی۔ تیری نعت کیتا ہے خوشحال سائیاں۔ تے در تے آیا، تیرے در تے آیا، میں کی سݨاواں اپݨی کہاݨی، زہرا دے پتراں دی ساری مہربانی، زہرا دے پتراں دی ساری مہربانی، فریدی نوں رنگیا ہے تیری آل سائیاں۔